السلام علیکم دوستو۔ پٹکا پا کے، جتی پیروں لہا کے، اڄ میں چلائی ٻیٹھاں ݙو موٹراں۔ اوندی وجہ، اوندا عنوان وݙے ہتھ وسے لوکاں تے ویندے۔ تہاکوں اوندی میں پہلے تہاکوں موٹر دا نظارہ ݙکھاواں۔ ہک موٹر چلدی پئی ہے میری اپݨی، ٻئی موٹر میری چلدی پئی ہے کرائے دی۔ کرائے آلے تے شاپر لئی پیاں۔ ݙکھے نا والا تو توڑ نظارہ۔ جیڑھی میری اپݨی ہے، او کھالے تھرو آندی پئی ہے۔ کیوں لائی پیاں ݙو موٹراں؟ اوندی کیا وجہ ہے؟ میرے ولاگ دے نال نال رہسو تو اڳاں مزید ونڄ ݙکھے۔ ٹک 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 لڳی پئی ہے، کیوں جو موٹراں دی آواز پئی۔ اے موٹر لڳی پئی کرائے والی، جیڑھا کہ تہاکوں پائپ نظردا پیا ہوسی۔ ٹھیک ہے، پائپ کہیں دا منگیم تے زندگی اچ پہلے دفعہ اے کم کیتا۔ پاݨی لا لا ہس ڳیاں، ٻݙ ڳیاں، تھک ڳیاں۔ پاݨی پار نہ چڑھدا۔ اوندا عنوان وݙے لوکاں تے تے پھردے لوکاں تے کیوں ویندے؟ ایہی وے جناب، پاݨی دا اپݨی نکاسی۔ ݙٹھے وے؟ اے ویندا پیا۔ اے کھانا یار، اے۔ تے پائپ نظردا پیا، نکا نہیں پیا نظردا پیا۔ اے ہی وی جناب آپاں اپݨی موٹر، ݙٹھا وے؟ چوکاٹ مراں، اے ہی وی میرے کرایہ والی۔ ݙیکھ دے وے، ہکے کیارے اچ ݙو ݙو موٹراں چھوڑی تن، کیوں جو پاݨی نہیں ویندا۔ پاݨی سرے تے کیوں نہیں نکلدا؟ تہاکوں میں آکھیا، میں ݙسیساں۔ ݙسیندا پیاں، تساں میری ڳالھ تے کاؤ چ رہسو، تیری یار۔ شکدا بیٹھا ہے۔ کوئی فنڈ آوے، کوئی حکومت دے تھرو کوئی شے آوے، دنیا دی کوئی فنڈ آوے، توڑ غریب تک کیوں نہیں پہنچدی، کیویں نہیں پہنچدی؟ تہاکوں پاݨی دی مثال ݙیواں، میرے ویڈیو کوں کاؤ نال سݨا کرو۔ کیوں نہیں پہنچدی؟ یار، ہکے دے وچ ݙو موٹراں، 38 پلیٹاں، 16 پلیٹاں 585 what they, تے 22 پلیٹاں لڳے کھڑے میرے ٹاور تے۔ کیوں نہیں پاݨی پہنچدا؟ پاݨی جلے ادھوانے تے ویندے، اڳوں ݙکا تھی ویندے، پاݨی کجھ انتے ڳیا، کجھ انتے ڳیا، کجھ پچھاں لڑ ڳیا، کجھ کسیج پتریج ڳیا، کجھ موٹر دے نال کھاݙ اچ پتریج ڳیا، جو سرے تے پاݨی نہیں پہنچدا۔ اوندی وجہ جیڑھا فنڈ، جیڑھی خیرات آندی ہے، او وی توڑ کیوں نہیں پہنچدی؟ کجھ راہیں گھندا پیا ہوندے، کجھ ٻیا گھندا پیا ہوندے، سرے تے حقدار تک حق نہیں پہنچدا۔ حتیٰ کہ پی ایم چپڑاسی تک آہدے میں اے تئیں خط، اے تئیں کئی شے لیٹر ݙیوݨ نہ ہوندے جے تئیں میکوں روکڑا ݙیو۔ یا تاں راہیں جو کھوی جاندے کتھوں سرے تے پاݨی ونڄے؟ یا سرے تے کیویں ونڄے حقدار حق تک؟ حق حقدار تک کیویں ونڄے؟ راہیں جو کھا ونڄے۔ آؤں بغاؤں ٻیٹھے۔ عوام بڑی خوش ودے، نہال تھئی ودے، بھئی ٹریکٹر ساکوں ملدے پئے۔ حساب لائے وے۔ جیڑھیاں انہاں دے درخواستاں، ٹریکٹر 360، درخواست 50,000، اوکوں ضرب مار 360 نال، 30 لکھ دے حساب نال کھرباں روپے انہاں کما گھدن۔ کھرباں دے حساب تے انہاں کما گھدن، تہاکوں ݙتے نے کجھ کروڑاں دے حساب تے۔ 30 ٹریکٹر ضرب 365 ضرب 30 لکھ کرو، کتنے بݨدے؟ جتنے بݨدے، مطلب اوندے کولوں ڈبل تے کما گھدے۔ میں ہلکا جیہاں بندہ ہاں جیڑھا کہ نوکری لڳݨ دی خواہش ہے، جام پولیس والی۔ فارم جمع کرا، نقل کراوا، فلانا کم کراوا، ٹائم ڳال، ایں کر، پٹرول پوا، ایڑا کم کریندا۔ میں وی کم از کم اوں دور دا 1000 روپیہ لا آندا ہم، جیڑھا کہ اینڈ تے ونڄ کے نتیجہ اے نکلدا ہا، تیرے تاں انٹرویو پاس کوئی نہیں، تیری دوڑ کلیئر ہے، تیرا فلانی شے کلیئر ہے، تیرا ریٹن پاس کوئی نہیں، یا انٹرویو تے رک ویندا۔ لڳدے او ہن جنہاں کݙاہیں دوڑ ہی نہیں کیتی، کݙاہیں لکھوائی نہ، لسٹ نہ انہاں دا آندا۔ لہذا راہیں پندے بس جیویں گزارے دی زندگی گزردی ہے، اوہا گزارو، باقی حالات بہت بڑا مندا چلݨ ݙے۔ ایویں راہیں ونڈیج ویندا ہے پاݨی، اڳاں کیویں سرے تے نہ ویندا۔ لہذا جیڑھی خوراک، جیڑھی کشی آندی ہے حکومت دے تھرو کہیں وݙے کن، او کھاندے، وت ٻیا کھاندے، وت ٻیا کھاندے، وت ٻیا کھاندے، اخیر دے حقدار تک حق 500 روپیہ ڈھکدے۔ یہ بے نظیر دے پیسے ہن، میں خود ݙتی کھڑاں۔ رشوت روکڑا مارو 1000 روپیہ، دستی پیسے کر ݙیسن، نہ تاں رلدے رہو ݙو ݙیہاڑاں۔ ݙو ݙیہاڑ رلو، ݙو ݙیہاڑاں بھنو، 500 روپے دا پٹرول ساڑو، ٹینشن علاوہ۔ نمبر تاں آ ویسی ݙو ترائے ݙینہاں بعد۔ ہر بندہ میں توں ٻیا سمجھدے کم تکھا تھیوے، کیوں روکڑا گھنو، جان چھڑو۔ لہذا سدھا کوئی کوئی نہیں۔ سدھے ہوسو، کل آلی کار، جے کل سدھا ہے، توڑ تے ٹھوک چھوڑیسو۔ جے کل ݙنگا ہے، کھچکا کے پیر بکاسو۔ اے حالات سارے پاکستان دے۔ پاݨی کتھوں سرے تے ونڄے؟ جݙاں خوراک ہی سرے تک، حقدار حق تک نہیں پہنچدا، اے کتھوں ویسی؟ ݙو لئی کھڑا اڄ موٹر، اللہ کریسی پاݨی پہنچ ویسی، دعا کریجو مالک۔